صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هاڻي اوهان جو آواز اچي صلي الله عليه. ماشاءالله مجمع بيدار هي بھائي کيا بات هي. آ ماهي آ ماهي تيڏي آوڻ دے میں تاں لکھ احسان منیساں۔ آندا ݙیکھ کے کرساں سݙڑے تیݙے بھڄ بھڄ قدم چمیساں۔ انہاں تان کریندیاں سکھیاں نوں میں تیݙا حسن ݙکھیساں۔ جے یار فرید قبول کرے تاں میں سر نذرانے ݙیساں۔ چوں سوئے من گزر آری منے مسکیں ز ناداری۔ فدائے نقش نالینت کنم جاں یا رسول اللہ۔ جے یار فرید قبول کرے تاں میں سر نذرانے ݙیساں۔ اڄ آمد ہے میݙے مدنی دی۔ اڄ آمد ہے میݙے مدنی دی۔ صلوات درود دا حل ہووے۔ او میں پڑھداں نعت محمد دی۔ ہر لفظ دا رحمت مل ہووے۔ ہک دفعہ ہتھاں کوں چا کے پڑھ گھنو صلی اللہ علیہ۔ ماشاءاللہ۔ وسلم علیک یا ماشاءاللہ۔ مان جيئن محفل ۾ پهتو هوس ته ڪافي مهربان دوست ملڻ به اچن پيا ۽ ڪافي دوستن مون کي فرمائشون به ڪيون. انشاء الله ڪوشش ڪري اهي حڪم به انهن تي به عمل ٿيندو. ڪجهه پنهنجي دل چوندي آهي جيڪا اهو به اوهان کي ٻڌائيندس انشاء الله پر پنهنجي ٽائيم ۾ رهي ڪري سڀ کان پهريان اچو حاجي غلام نبي مهيسر رحمة الله عليه جي لکيل هي خوبصورت نعت جڏهن منهنجا ڪريم آقا مڪه مڪرمه مان هجرت فرمائي مدينه منوره اچي رهيا هئا. مڪي مان لڏي ڪيا بات هي ڳالهايو ته خبر پئي نه مڪي مان لڏي مديني اچن پيا ته مديني جا عاشق محبوب جا پروانا اڳي ئي مديني شهر کان به ٻاهر نڪري ڪري استقبال جي لاء اچي ويا. حاجي غلام نبي مهيسر سائين قلم کنيو. ها او بيٺو اڄ انتظار ۾ آموا. اجهو اچڻو محمد ڄاموا. بيٺو اڄ انتظار ۾ آموا. اجهو اچڻو محمد ڄاموا. سڌي سائين ڪريم جي سواري، آئي توڏي ايوب انصاري، تنهنجي عظمت کي منهنجو سلام وا، هلا تنهنجي عظمت کي، بيٺو اڄ انتظار ۾ عام وا، اجهو اچڻو محمد ڄام وا، سڌي سائين ڪريم جي سواري. آئي توڏي ايوب انصاري، تنهنجي عظمت کي منهنجو سلام وا، الله تنهنجي عظمت کي. ائين نه ائين نه جيئن چوندا هو سبحان الله. سائين قبلا اوهان جو نالو وسري ويو سائين. سائين بدردين سائين آباد هجو منهنجا سائين. هي الله جي ولي جي دربار تي هوندا آهن. سائين هي شعر اوهان جي نظر آ. جڏهن منهنجا ڪريم آقا اچن پيا مديني ۾ رهندڙ حضور جا صحابي حضور جا عاشق دل ۾ هڪ ارمان رکيون بيٺا ها. اهو ارمان ڪهڙو هو؟ سمجهه اچيو ته سبحان الله چئجو. او اچي اڳ ۾ منهنجي اوطاق ۾. ماڻهو سنڀريا مديني پاڪ ۾، اچي اڳ ۾ منهنجي اوطاق ۾. ماڻهو سنڀريا مديني پاڪ ۾، الله ماڻهو سنڀريا مديني پاڪ ۾. عشق وارن ڪيو انتظام وا هلا عشق وارن ڪيو انتظام وا هلا اجهو اچڻو محمد جام وا هلا اجهو اچڻو. ماما ايستائين ڳالهه سمجهه آئي آهي؟ ها اچي اڳ ۾ منهنجي اوطاق ۾ ماڻهو سنڀريا مديني پاڪ ۾. هاڻي وري ٻيو شعر ٻڌو. هاڻي مصطفيٰ ڪريم جو قافلو هلندو ٿو اچي، ويجهو ٿو اچي. هاڻي جيڪي مديني ٿي آيا آهن انهن کي ته خبر هوندي، جيڪي ناهن ٿي آيا مان دعا ڪندس ته منهنجا الله انهن کي به جلدي مدينو ڏيکاري. قافلو قريب آيو آ سائين بدردين سائين. او قبا مسجد پڳو جڏهن قافلو. مولا جيڪي سبحان الله چون انهن کي قبا مسجد ۾ ٻه رڪعت نفل پڙهڻ جي سعادت نصيب فرمائي. قبا مسجد پڳو جڏهن قافلو. سائين هر ڪو چوي مون ڏي هلو. الله سائين هر ڪو چوي مون ڏي هلو. الله سائين هر ڪو چوي مون ڏي هلو. لڳي تنهنجي اڪير هي جام آ هلا لڳي تنهنجي اڪير هي جام آ هلا اجهو اچڻو محمد جام آ هلا اجهو اچڻو. ڪوڻ کي سي سبحان الله جمن فقير ٻئي هٿ کڻي ڪري چئو ته سبحان الله. هاڻي هر صحابي عرض ڪئي ته محبوب پهريان مون ڏي هلو. ڪنهن عرض ڪيو محبوب مون ڏي هلو، ڪنهن عرض ڪيو محبوب مون ڏي هلو، منهنجي ڪريم آقا ڏٺو پئي نه هي سڀئي ته محبت وارا آهن، ڪنهن کي ها ڪجي، ڪنهن کي نا ڪجي، سائين جميل سائين توجه سان شعر ٻڌجو، حاجي غلام نبي مهيسر فرمايو. او چوي سائين صحابن کي سڏيون. ڇوڙي ڏاچيء جا ڏاوڻ ٿا ڇڏيون. الله ڇوڙي ڏاچيء جا ڏاوڻ ٿا ڇڏيون. ڏاچيء جا ڏاوڻ ڇڏينداسين. پوء کوڙي گوڏا جٿي گنگدام آ. الله کوڙي گوڏا جٿي گنگدام آ. الله اجهو اچڻو محمد جام آ. الله اجهو اچڻو. واه واه ڏوڪري وارو ايستائين به ڳالهه سمجهه ۾ اچي وئي. سائين فرمايو ته ڏاچي جا رسا ڇڏي ٿا ڏيون. هاڻي ڏاچي وڃي ڪري جنهن جي دروازي تي ويهي اسان ان جا مهمان آهيون. اها صلاح جو ٿي وئي نه. وري حاجي صاحب شعر لکيو. او اها ڳڻ ڳوٺ وارن کي وڻي. او ان اٺڻيء جي لئه آيا کڻي. الله ان اٺڻيء جي لئه آيا کڻي. سائين ٿي ان شوق ۾ وئي شام وا. الله ٿي ان شوق ۾ وئي شام وا. الله اجهو اچڻو محمد جام وا. الله اجهو اچڻو. واه واه قربان توهان جي محبتن تان يار سلامت رهو مان اوهان جي لاء چوندس سبحان الله هر ڪو پنهنجي دروازي تي بيٺو ڪو ان جهلي ڪو گاهه جهلي من ان ان کي گاهه کي ڏسي ڪري ڏاچي لڙي ته اسان جي قسمت جاڳي سبحان الله چئو ته ٻيو شعر ٻڌاوان. او سنڀارين پيا سڀئي الله کي. او لڙي ڏاچي ڏسي من گاهه کي. الله لڙي ڏاچي ڏسي من گاهه کي. الله لڙي ڏاچي ڏسي من گاهه کي. اڄ ڪرڻو سندن احترام وا. الله اڄ ڪرڻو سندن اهتمام وا. ها اجهو اچڻو. واه واه هاڻي مون وٽ شعر بچا آهن باقي ٻه. اوهان سبحان الله چوندؤ ته ٻڌائيندس. ڏاچي هلندي هلندي ٿي هلي. رسا ڏاچي جا آزاد آهن. هاڻي حاجي غلام نبي مهيسر وري شعر لکيو. او جاٿي جاگير جو جانب پيو ٺري. ڏاچي ويٺي اتي ڪڻڪا ڪري. سائين هاڻي سبحان الله ٻڌجو عاشقن جي. او ڏاچي ويٺي اتي ڪڻڪا ڪري. الله ڏاچي ويٺي اتي ڪڻڪا ڪري. لٿو محبوب عالي مقام وا. الله لٿو محبوب عالي مقام وا. الله اجهو اچڻو محمد جام وا. هي سڌي سائين ڪريم جي سواري. هاڻي اڳين لائين ٻڌي ڪري چوڻو اٿو سبحان الله. آئي توڏي ايوب انصاري. تنهنجي قسمت کي، تنهنجي عظمت کي، تنهنجي عظمت کي منهنجو سلام وا الله تنهنجي عظمت کي. آخري شعر به پڙهون عتيق سائين. حاجي غلام نبي مهيسر عرض ڪئي يا رسول الله. او منهنجا ڪريم آقا! آء ان جوان ڏي جهڙي طرح اچ منهنجي به گهر اهڙي طرح الله اچ منهنجي به گهر اهڙي طرح هي غلام نبي به غلام آ الله هي غلام نبي به غلام آ الله اجهو اچڻو محمد جام وا الله اجهو اچڻو.